أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. کچھ آج کل سے نہیں ہے یہ کلمہ توحید، کچھ آج کل سے نہیں ہے یہ کلمہ توحید، لکھا ازل میں گیا لا الہ الا اللہ، لکھا ازل میں گیا لا الہ الا اللہ۔ کسی نے پوچھا کہ جنت کی بھی ہے کچھ قیمت، کسی نے پوچھا کہ جنت کی بھی ہے کچھ قیمت، تو مصطفیٰ نے کہا لا الہ الا اللہ، تو مصطفیٰ نے کہا لا الہ الا اللہ۔ برادران اسلام، سورہ آل عمران ءِ دومی رکوع ءِ یک آیتے شمئے خدمت ءَ من پیش کت۔ ایشی ءِ تہا پروردگار ذوالجلال اسلام ءِ اولی رکن ءَ را بیان کنگ ءَ انت۔ اسلام ءِ پنچ رکناں اولی رکن کہ استیں کلمہ طیبہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے یک ہنچیں گراں قدریں قیمتی ئیں کلمہ اے کہ ایشی فضائل، ایشی شرف بیان ءَ چہ ڈن، انسان بیان کنگ ءَ چہ عاجز ایں۔ نسائی شریف ءِ حدیث ایں، حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام ءَ رب العزت ءِ بارگاہ ءَ عرض کو، یا رب، یا رب، علمنی شیئا اذکرک بہ۔ اے منی پروردگار، منا تعلیم بدے، سوج بدے، یک ہنچیں چیزے کہ ہمائی ذریعہ من ترا یاد بکناں۔ علمنی شیئا اذکرک بہ وادعوک بہ، کہ ما ہمائی ذریعہ ترا یاد بکناں اور دعا بلوٹاں۔ خداوند ذوالجلال ءَ فرمان کو، اے موسیٰ، بگوش لا الہ الا اللہ۔ اے موسیٰ، مزنیں وظیفہ اشیں، بگوش لا الہ الا اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کو، یا رب، کل عبادک یقول ھذا۔ اے پروردگار ذوالجلال، تئی تمامیں بندہ ایشی ءَ را وانگایاں، منا یک نوکیں شریں چیزے سوج بدے۔ لا الہ الا اللہ و ہر کس گوشگئیں، من درخواست کنگایاں کہ منا را ایشی ءَ چہ مستریں چیزے سوج بدے۔ انما ارید شیئا تخصنی بہ۔ من لوٹاں کہ تو منا را یک انچیں خاصیں چیزے بدے کہ ایوکا منا را دیگ بہ بی اور دگہ آئی ءَ دگری موانیتیں۔ اللہ تعالی فرمان کو، یا موسیٰ، اے حضرت موسیٰ، تو چی سمجھگا ئے کہ لا الہ الا اللہ چی بھی مستریں دگہ چیزے ہستیں؟ لا الہ الا اللہ چی دگہ قیمتی چیزے ہستیں کہ من ترا خاص سوج بدیاں؟ فرمانیتی، ان السماوات السبع والارضین السبع فی کفۃ ولا الہ الا اللہ فی کفۃ لمالت بہن لا الہ الا اللہ۔ اے حضرت موسیٰ، اگر ہپت طبق آسمان اور ہپت طبق زمین، اے 14 طبق آسمان و زمین اگر شاہمے یک سری ایر کنگ بباں، اور دومی سرا اگر لا الہ الا اللہ ایر کنگ ببی، تو لا الہ الا اللہ گران بیتیں۔ اے 14 طبقی زمین اور آسمان برزا چست بیاں اور لا الہ الا اللہ گران اور وزنی بیتیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یہ ہفت ارض و سماوات گر ہوں میزاں میں، یہ ہفت ارض و سماوات گر ہوں میزاں میں، تو بالیقین ہے گراں لا الہ الا اللہ۔ تفسیر روح البیان توکا نبشتہ ایں کہ یک شخصے است، نام تی دحیۃ الکلبی، بنی کلب قبیلہ باشندہ ات اور یہ عربانی توکا مزنیں سردارے ات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواہش ہمیشہ کہ خدا اشیا اسلام نصیب بکاں، خدا اشیا را اسلام نصیب بکاں، تاکہ اشی دست چیر مردم ہم مسلمان بباں۔ چنانچہ یک روچی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست چست کتا، خدائے گورا دعا لوٹے، اللہم ارزق الاسلام الی دحیۃ الکلبی۔ اے پروردگار ذوالجلال، دحیۃ الکلبی آرا مشرف بہ اسلام بکن۔ نی گوشدار کہ پروردگار ذوالجلال چہ رنگا اشیارا اسلام نیما کاری، محمد رسول اللہ دعا چہ پیما اثر کنتیں۔ عزیزان محترم، دحیۃ الکلبی دل توکا اثر پیدا بیگ شروع بی اور آئی رنگا بی۔ فرمائنیتے، فلما اراد الاسلام، آخرکار آ وقت اتک رسے کہ دحیۃ الکلبی دل توکا خیال پیدا بی کہ من مسلمان بباں۔ فجر نمازا چی بعد اللہ رب العزتا وتی نبی آرا اطلاع دا کہ اے منی محبوب، تئی دعا من قبول کتا، دحیۃ الکلبی پیداگے مسلمان بیگا۔ چنانچہ ساعتی نگوست کہ دحیۃ الکلبی داخل بی۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیارا عزت دات، زمین سر نادینتے وتی گورا، پرچے کہ حضور فرمان، اذا جاءکم کریم القوم، اذا جاءکم کریم القوم فاکرموہ۔ حضور فرمائنیتے کہ اگر شمئے گورا یک معززیں مردمے بیتیں، قوم توکا یک معززیں مردمے بیتیں، شما آئیارا عزت بدیتا۔ وتی قوم سردار ات، حضور مل گندگا ات، واجہ عزت دات۔ اور رندا دحیۃ الکلبیہ وقتی دی کہ رسول اللہ انچو منی احترام کنگے، انچو منارا عزت دئیگے۔ ہما ساعتا ہما چادر کہ واجہ پچ کتگا کہ دحیہ تو اشی سرا بنند، ای چادر سرا منیگا بنند۔ دحیۃ الکلبی ءَ چادر ءَ را زو بوسہ دا اور آئی ءَ را وتی چماں مشتے، وتی سر بان ءَ ایر کو اور گوشتے، یا نبی اللہ، اے اللہ ءِ نبی، اے چادر کہ استے سر بانا ایر کنگے قابلیں، اے چادر سرا من کجا بننداں؟ ما اتکگوں کہ منارا اسلام ءَ پیش بکن، من لوٹاں کہ مسلمان ببیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اے دہیا، بگوش لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دحیۃ الکلبی گریوگا لگے، بجائے اے کلمہ وانگا گریوگا لگے۔ حضور ءَ جست کو، دحیہ تو پرچے گریوگا ئے؟ چیا تو گریوگا ئے؟ آیا تو پشومان ئے وتی مسلمان کہ من چیا ادا اتکوں؟ من پہ پرچے کلمہ ءَ بواناں؟ پشومان بیتگئے زاناں یا دگہ ہبرے؟ عرض کتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انی ارتکبت ذنوب الکبائر۔ اے اللہ ءِ حبیب، من باز زنڈیں زنڈیں گناہ کتا، مزنیں مزنیں گناہ کتا۔ لہذا تو وتی رب ءَ را جست بکن کہ منی گناہانی کفارہ چی ایں کہ اے ہردیں کلمہ منی گناہاں برت نہ کن، اے ہردیں کلمہ منی گناہاں معاف کت نہ کن۔ ان امرنی ان اقتل نفسی اقتلها، اگر خدا حکم بداں کہ اے دحیہ تو وتی جندا را بکش، گڑا من ترا بخشاں، تو من ہمے ساعتا کارچ زیراں وتا ہلار کناں۔ وان امرنی ان اخرج من مالی صدقۃ، اور اگر منارا ان اخرج من مالی صدقۃ، اگر منا اے حکم دنتے کہ تمامی مالانا وتیگا خیرات بکن، من درستاں خیرات کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، اے دحیۃ الکلبی، تو پیسرا وتی گناہانا بیان بکن کہ تو چی گناہ کتا کہ تو ای قدر وتا پریشان کنگائے۔ قال کنت رجلا من ملوک العرب۔ عرض کنگا لگے کہ واجہ من تو ہنچو کہ تر معلومی من عرب قوم یک سرداریاں۔ استنکفت ان تکون لی بنات لہن ازواج۔ من اے ہبر وتی واسطہ شرم سمجھے، من اے ہبر وتی واسطہ عیب سمجھے کہ منارا جنین چک پیدا بہ بی اور پدا اے جنین چکانا من سانگ بدیاں۔ من اے ہبرا را عیب سمجھت، وتی واسطہ شرمی سمجھت۔ ہنچو کہ پروردگار ذوالجلال قرآن پاک توکا فرمائنی، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا۔ اشانی حالت اے بیتا کہ وقت اشانا دائی آتکا خوشخبری داتا کہ ترا خدایا جنین چکے داتا، تو اشانی دیم چہ شرما چہ تاپگے پیما سیاہ ترتا۔ سر چست کنگی نہ بیتگاں، ہمے فکر ءِ توکا بیتگاں کہ ما کدی ہمے چکا را ببراں بکشاں، مزن بئیگا نیلانی۔ تو اے چما مردماں چہ یکے بیتا گوشی کہ ما نہ لوٹت کہ من جنین چک بہ بی، پدا من سانگ سیرش بدیاں۔ عزیزان محترم، گوشی، اے اللہ ءِ محبوب، من دروگ نہ بنداں، ما بازیں جنین چکے ہمے ڈول ءَ زندہ ہاتی کل کتا، بازیں جنین چکے زندہ ہاتی کل کتا، منی گناہ سک بازاں، منی سزایا خدایا بگوش کہ چی ایں؟ ساعتے نگوست، جبریل امین ایر کپت۔ جبریل امین ءَ فرمان کو، قل للدحیۃ، اے خدائے حبیب، دحیہ را جواب بدے۔ خداوند ذوالجلال گوشگئیں، وعزتی وجلالی۔ اللہ فرمان کنگے کہ من وتی عزت و جلال سوگندیں۔ انک لما قلت لا الہ الا اللہ محمد رسول اللہ، وقتی تو یک برے کہ کلمہ منی نبی دیما ونتا، تو ما ہما کلمہ وانگے گوما 60 سال تئی عمر، 60 سال کفر من درو معاف کتگاں۔ تمام 60 سال تی تمام کفرا را ما معاف کتا۔ فکیف لا اغفر لک قتل بناتک، گڑا اے چکانی کشگ ءَ چہ پیما نہ بخشاں؟ من اے کلمہ ءَ ہمینچو زور مانی کہ درست بخشاں۔ گریوگ ءَ لگے دحیۃ الکلبی اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ حضور عرض کو، الہی قد غفرت اللحیہ، قد غفرت الدحیہ قتل بناته بشهادته مرة واحدة، فكيف لا تغفر للمؤمنين بشهادتهم في طول عمرهم؟ اے پروردگار ذوالجلال، وقتے کہ یک بری ایشی ءَ اے کلمہ ءَ را ونت اور ایشی ءِ سجیں زندگی ءِ کفر، گناہ تو درو معاف کتگاں، گڑا اے مولا، گڑا چہ پیما من اے امید ءَ مداراں کہ اگر گنہگاریں بندہ مومنے اگر ایشی ءَ ہزارانی مرتبہ بوانیتے، گڑا آ چتو بخشگ نہ بیت؟ گر جہاں پر برف گردد سر بسر، تا به خور بگدازدش از یک نظر، تا به خور بگدازدش از یک نظر۔ عزیزان محترم، بندہ ءَ را باید انت کہ لا الہ الا اللہ بکثرت وانان بکن، معنی ءَ بھی بسمجھیتی کہ کلمہ چی گوشگ ءَ، کلمہ ءِ معنی چی ایں، کلمہ مارا چی سوج دنت اور ہما سوج ءِ مطابق عمل ہم بکن۔ فرمانیت، لا الہ الا اللہ، ہمیں ڈولا بسم کہ لا کہ استے یک زہمے، لا کہ استے یک زہمے، لا ءِ زہما را بزیر، اللہ چی بغیر ہرچی استاں درستانی گردنا بسند۔ لا ءِ زہما را بزیر، خدا چی بغیر درستانی گردنا را بجان۔ تیغ لا در قتل غیر حق بران۔ خدایا بغیر دیگه درستانی سرا را بسند۔ لا ءِ تیغ گوما، لا ءِ زہم گوما۔ رندا بچار کہ چی بچت۔ در نگر زان پس کہ بعد لا چه ماند۔ در نگر زان پس کہ بعد لا چه ماند۔ رندا بچار کہ رندا چی پش کپتا، لا ءَ چنچو کار ختم کو، رندا سرت کا چی، چی سرت کا؟ لا الہ، تمام الہ ختم بیتا، گڑا چی سرت؟ ماند الا اللہ، باقی جملہ رفت۔ ماند الا اللہ، باقی جملہ رفت۔ شاد باش اے عشق شرکت سوز رفت۔ اللہ ءِ محبت یک انچیں آسے کہ خدا ءَ چہ بغیر دگہ درستاں نہ سوچی، فنا کاں کلیتے۔ اے قلب ءِ توکا صرف یکیں خدا پشت کپی۔ لا الہ الا اللہ، نیستیں معبود، نیستیں موجود، نیستیں مطلوب، کسی وجود نیستیں سوائے الا اللہ، سوائے ذات پروردگار۔ عزیزان محترم، حضرت آدم علیہ السلام آئی قالب توکا وقت خدا روح مان کو، آئی قالب خاکی توکا خدا روح مان کو، حضرت آدم علیہ السلام زندگ بی۔ تو درستا چی پیسر چم شانک دا برزا عرش عظیم ءَ را چاری، خدائے عرش ءَ را چاری۔ اولی نظر آئیے عرش پادگانی سرا کپی، چی نبشتہ ایں؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہما وقتا چی سمجھتی کہ یقیناً اے ذات کہ محمد نام یا محمد آئی نام، اللہ نام گوں مہورے، اے یک مزن عظیم المرتبتیں شخصیتے۔ ہمے نام کارا کہ حضرت آدم علیہ السلام وقت خدا جنتا چے گلینیتی، خدا آئی را بی بی حوا را جنتا چے گلینی۔ پرچے کہ اللہ یک حکم پروشتی۔ اللہ تعالی فرمان کو، ولا تقربا هذه الشجرة، خبردار، اے درچکا گندمیگا مور، تمامیں جنت نعمت شمیگا، لیکن اے یکیں درچکے نزدیکا مرو۔ سبحان اللہ۔ اے بلاہیں جنت کہ آئی پہنات آسمان و زمینانی قدیں، پر انچ بیوہ درچکا چی، اے یک درچکی آر نزدیکا مرو، بس خلاص۔ لیکن الانسان حریص فیما منع له، قانون ہے کہ انسان ہرچ کاریا کہ تو منع کنے، درستاں یلدا ہمائی کا۔ ہرچ کاریا تو منع کنے کہ اشیا مکا، ہرو برو کنتی۔ دل توکا خیال پیدا بی کہ آخر چیا منا منع کتے، شیطان موقع رسے۔ گوشتی، اے آدم، خدا معلوم بی ترا جنتا چے خدایا گلینگی۔ گوشی، نانا، منا نہ گلی۔ گوشی، اگا گلینگی مبیتینیتی، گڑا نگوشتگی تی درچکا مور۔ هل ادلک علی شجرة الخلد وملک لا یبلی؟ آیا من ترا سوج مدیاں کہ اے درچک ءِ خاصیت چی ایں؟ ہرچے کہ اے درچکا را وارتے جنتا چہ کدی گلینگ نبی۔ خدا زانہ ترا گلینگ لوٹی، پمشکا گوشی نبا کنے ایشیا ورے۔ ہاں، برو ورے گڑا ترا خدا نہ گلینی۔ بچار شیطان فریبا۔ شیطان مردم ءِ ہنچیں دشمنے کہ ہچ زانگ نبی، پجارگ نبی، چہ ڈول سوج دا مردمان۔ نتیجہ اے درت، حضرت آدم و بی بی حوا ءَ گندم ءِ درچک وارت، ورگ ءِ گوما خدا ءَ جنت ءِ لباس پچ گتا، دوئیں برہنگ بیتا۔ جنتی لباس ختم۔ ہاں، دوئیں برہنگ بیتا۔ ہما ساعت ءَ جنت ءِ درچکانی تاک زرتاں وتا ستر کنگا لگتا۔ فطفقا یخصفان علیہما من ورق الجنہ۔ اور خداوند ذوالجلال آواز دا، وناداہما ربہما الم انہکما عن تلکما الشجرہ واقل لکما ان الشیطان لکما عدو مبین۔ اللہ آواز دا، اے آدم و حوا، آیا من شمارا نگوشتا بیتا، من شمارا نگوشتا بیتا کہ خبردار اے گندم درچک نزدیکا مروئے؟ منع نکتا من شمارا؟ آیا من شمارا نروکتا بیتا؟ اور من شمارا ای بھی نگوشتا بیتا آیا کہ شیطان شمے دشمنی، آئی حبرا را مزیرے، لیکن شما ای ڈولا غلط کو، بچار، شما غلط کو۔ قالا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ پشیمان بیتا، نادم بیتا، توبہ و زاری کنگا لگتا، لیکن خداوند ذوالجلال جنتا چی ایر گیتا۔ جنتا چی ایر گیتا، زمین آرگ بیتا۔ اور آدم علیہ السلام زانت گریوگ، بی بی حوا زانت گریوگ، یکی یک جاگے ءَ کپی، یکی دگہ جاگے ءَ دور دیگ بی، زانت و گریوگ و فریاد و ارس ریچگ و توبہ و زاری کنگ۔ ہمے وہدی ایشی ءَ را نی اخیر ءَ یاد کئیتے کہ ما عرش پادگانی سرا دیستگا محمد الرسول اللہ۔ نی دعا لوٹی، اے پروردگار، وتی محمد ءِ صدقہ ءَ چہ خداوندا منی توبہ ءَ قبول بکن۔ عزیزان محترم، خداوند ذوالجلال جست کنتے کہ تو چہ پیم محمد ءَ را زانے، دنیگا من پیدا نہ کتا۔ عرض کنتے مولا، ہما روچی کہ تو منی قالب ءِ توکا ساہ مان کو، من نظر چست کتگ، عرش ءَ را چارت، تئی نام ءِ گوما من آئی ءِ نام ءَ را دیست، من زانت کہ اے ترا محبوب انت۔ اللہ تعالی فرمان کنتے کہ تو صحیح سمجھتا، تمام کائنات اگر من بنائینتا بہ محمد خاطرا صلی اللہ علیہ وسلم۔ اگر نام محمد را نیاورده شفیع آدم، اگر نام محمد را نیاورده شفیع آدم، نہ آدم یافته توبہ، نہ نوح از غرق نجینا۔ عزیزان محترم، اے کلمہ ءَ را مزنیں قوتے استیں، اے کلمہ ءَ را مزنیں طاقتے استیں۔ اے آیت چیا نازل بی؟ اے اولی آیت کہ من تلاوت کو چیا نازل بی؟ شهد الله أنه لا إله إلا هو۔ اے آیت نازل بیگ سبب اشیں کہ مدینہ منورہ شام دو عالم اتکاں۔ شام ملکا چہ دو عالم اتکاں، یہودی عالم، یہودیانی دو عالم اتک۔ وقتی کہ اشاں مدینہ شہر داخل بیتاں، شہر مدینہ ءَ را چارگا لگتاں، گوشت، ما أشبه هذه المدينة بصفة مدينة النبي الذي يخرج في آخر الزمان۔ گوشتی، اے شہر مارا ہنچو گندگ کئے، گوشے زاناں اے ہما شہرے کہ ادا اے امت آخری نبی پیدا بیتیں۔ اشی توکا اے امت آخری نبی منزل ہم ادا بیتیں۔ اشاں وتی کتابانی توکا ونتا بیتا، تورات توکا ونتا بیتا۔ ہما نشان کہ ہمے شہر ءَ دیستنت، گوشتش کہ اے شہر انچو معلوم بی کہ ادا آخری زمانہ نبی ہمدا موجود بیتیں۔ چنانچہ شتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بیتا۔ وقتی کہ واجہ آرا کہ دیستش، تمام صفت کہ استے تورات محمد توکا دیستنت، پجارتے۔ جستش کو، أنت محمد؟ جستش کو کہ تو محمد ئے؟ قال نعم، جواب داتی کہ ہو من محمد۔ پدا آیاں جست کو، أنت أحمد؟ تو احمد ئے؟ قال نعم أنا محمد وأنا أحمد۔ جواب داتی کہ ہو من محمد بی منا، احمد بی منا۔ نی اشاں گو کہ ما ترا را یک سوالے جست کنیں۔ مئے سوال اگر تو بالکل صحیح صحیح جواب دات تو ما ہمے ساعتا مسلمان بیں۔ ہمے ساعتا ما مسلمان بیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو، شمے سوال چی ایں؟ سوال چی ایں؟ اشاں گوشت کہ أخبرنا عن أعظم شهادة في كتاب الله، أخبرنا عن أعظم شهادة في كتاب الله۔ اللہ کتاب توکا مستریں گواہی ءَ بگوش کجام گواہی ایں کہ خدا ءَ گواہی داتا، خدا ءَ کجام گواہی داتا، ہما گواہی ءَ را بیان بکن۔ ہمے ساعتا جبریل امین نازل بی اے آیتانی گوما کہ خدایا گواہی داتا، شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط، لا إله إلا هو العزيز الحكيم۔ اللہ تعالی گواہی دات کہ کسی معبود نیستیں سوائے خدائے ذاتا، اور تمامیں فرشتہ بھی گواہی دینتی، اور ہرچی کہ اہل علماں، زانوکاں، عالماں، چمش پچاں، آ بھی گواہی دینتی۔ ہما عالم کہ قائما بالقسط، عدل سرا اوشتاتگاں، ضدش نی، عنادش نی، حسدش نی، بغضش نی، کینگش نی، اور انصاف پسندیں مردماں آ بھی گواہی دینتی۔ چی گوشاں؟ لا الہ الا ہو، نیستیں کسی بندگی لائق سوائے آئی ذاتے گا۔ العزیز الحکیم، آ ذات کہ ہستیں زبردست قوت والے اور آ ذات کہ ہستیں حکمت والے۔ اے آیت کہ ایشاں اشکو ہما ساعتا دوئیناں دپ یکی گو کہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ہر دو مسلمان بیتا۔ راست گوشی اللہ تعالی قرآن پاک توکا کہ یہود و نصارا منی نبی محمد ءَ را ہنچو جاہ کارنتے، ہنچو کہ وتی چکانا مردم جاہ کاری۔ یعرفونہ کما یعرفون ابناءہم۔ انچو کہ مردم وتی چکانی پجارگا غلطی نہ کا، ہر کس وتی چکارا ہزار چکانی توکا درگیجی کہ اے منی چکیں، خطا نہ کنتے۔ ہمے پیما تمام علماء یہود و نصارا یک یک کا پجا کارنتے کہ اے خدائے رسول محمد صلی اللہ علیہ وسلم۔ حجاج ابن یوسف ثقفی تاریخ اسلام توکا مشہور ہے کہ یک مزنیں ظالمے بیتا اور آئی دستا چہ باز خون بیتگاں۔ آئیا ارادہ کو کہ سعید ابن جبیر ءَ را من قتل کناں، کشان۔ ملتمس نامی یک شخصی گوما 20 سپاہیگی ہمراہ کو کہ برو سعید ءَ را گرفتار کنے بیائے۔ وقتی کہ اے سپاہی حضرت سعید ابن جبیر لوگا رستاں، شما کئے تا، ادا چی آتکے؟ آیاں گو کہ مارا حجاج ابن یوسف ثقفی ءَ دیم داتا تئی گرفتار کنگے واسطہ کہ ترا ما گرفتار کنے بیاریں۔ اے ہبر اشکنگا رند گوشی، الحمدللہ، شکر اے پروردگار، نی اے تئی بندہارا جلدی نی تئی دیدار نصیب بی۔ زانتے کہ ایشی من چیا لوٹتا، اے ہر کسا لوٹیت کشیتے۔ ہو، موتا رند اے اللہ تئی دیدار نصیب بیت مومنارا۔ شکر اے پروردگار کہ منی نمبر اتکا۔ فوراً سپاہیگانی گوما ہمراہ بی۔ راہا یک نصرانی عابدی عبادت خانہ ات۔ اکثر مسافر شپا اودا آیاں داشتہ بیتا۔ چنانچہ اے مردماں بھی شپ ہمودا داشت کہ شپا داریں، روچا رویں گڑا۔ وقتی کہ شپ آخری حصے ات تو اے عابد وتی عبادت خانہ ءَ چہ ڈنا در اتک اور گوشتی کہ اے مردماں کہ شما منی عبادت خانہ ءِ تہا بیائے، ڈنا مدارے، پرچا کہ ادا شپ ءِ وقتا شیر ءِ، اے جنگل ءِ توکا شیر ءِ یک جوڑے است، نر مادہ، اور اے کئیت سجہیں شپا منی عبادت خانہ ءِ چپ چاگردا تری۔ اے ہبر اشکنگا رند تمامیں سپاہی ترستاں، عبادت خانہ ءِ توکا شتاں، لیکن حضرت سعید ابن جبیر ءَ گو، ما نصارے عبادت خانہ ءِ توکا پناہ نہ گراں۔ نصارے عبادت خانہ ءِ توکا من پناہ نہ گراں۔ من مشرک ءِ پناہ نہ لوٹاں، منارا منی اللہ بس انت، من وتی خدا ءِ پناہ لوٹاں۔ آ ہر وقتا منی حفاظت کنتے، وہو معکم اینما کنتم، منی اللہ گوشی کہ شما ہر جاگہ بہ بے، من شمے گوما ہمراہ ہاں۔ مردماں گوشت کہ ترا شیر وارتیں، تو تنہا ئے، شیر کاینتیں، اے عقل مندی نئے۔ جواب دات کہ منی اللہ ہمے شیراں منی چوکیدار کن۔ سبحان اللہ۔ منی اللہ ہمے شیراں منی چوکیدار بنائینی۔ یکے ءَ گو کہ زانا تو نبی ئے، زانا تو چشیں دعویٰ کنے؟ تو زانا نبی ئے؟ تو چشیں دعویٰ کنے کہ شیر چی چوکیدار بیا؟ فرمائنتے کہ من نبی ئے نیا، بلے ما سید الانبیاء ادنا غلام ئے۔ چنانچہ آ درو شتاں عبادت خانہ ءِ تہا، اے ڈنا پش کپت۔ نیم شپا چہ رند یک مادہیں شیرے ات، مادگیں شیرے ات، زبردست خون خوار عبادت خانہ ءِ گورا ات۔ حضرت سعید ءَ را کہ دیتی حیران بی۔ حضرت سعید نماز وانگ ءَ، آئی ءَ نیت کتگ نماز وانگ ءَ۔ وقتی کہ حضرت سعید سجدہ ءِ توکا شو، ہمے شیر ءَ زبان وتی کشت، اشی پاداں چٹگ ءَ۔ نی ایشی نزیکا چہ نسوری پہرہ دئیگا لگے کہ دگہ جناورے رسترے مئیتی۔ کمو دیرا رند نریں شیر اتک۔ اے مادگی شیریا نری ات، آبی ات، حضرت سعید پادا چٹگا لگے۔ اے تمامیں نقشہ ءَ را آ چارگا ایں توکا چی، دریگا چی۔ ہما راہبا بھی دی، مردماں بھی دی، خاموش بیتاں داں سہب تک۔ سہب کہ بی شیر شتاں، اے راہب کہ استیں عبادت خانہ ءَ چہ ڈنا در اتک اور آیگ ءِ سرتا سعید ءِ دست چکتاں اور گوشتی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حجاج ابن یوسف ثقفی ءِ سپاہیگ ہم ہرچند کہ سعید ابن جبیر ءِ بزرگی اور کرامت ءِ چارگ ءَ رند متاثر اتاں، اشاں نہ لوٹت کہ ما اشی ءَ را ببریں تاکہ آ بکشیتی، لیکن حجاج ابن یوسف ثقفی ءِ ترس ءَ چی کہ مارا مکشی، مجبور بیتاں کہ اشی ءَ را ببریں۔ دومی روچ ءَ شتاں اودا حجاج ابن یوسف ثقفی ءِ دربار ءَ سعید ءَ را پیش کتے۔ حجاج ابن یوسف ءَ سعید ءِ دیم ءَ را چارت اور گوشتے کہ سعید، من اشکتا کہ 40 سال ءَ چی تئی دپا کندگ کسا نہ اشکتا۔ آیا اے راست ایں؟ 40 سالا چہ یک روچے نا، دو روچ نا، سہ روچ نا، 10 روچ نا، ماہے نا، سالے نا، 40 سالا چہ تو اصل کندتا نا۔ آخر پرچی؟ سبب چی؟ اشی وجہ چی؟ گوشی وجہ من خوف النار، خدائے دوزخ ترسا چی، خدائے آس ترسا چی۔ ہر وھدی ما آئی ترانگا کپاں، ارس رچنتی، کندگ کجا چی کئے؟ گوشی شر اے مردم گڑا اے دگی چیا کندہ؟ مسلمان دگی بھی باز۔ آ بارے کندہ، صوبا کہکا جنا، بیگہ کہکا جنا، اشانی کندگاں چی بغیر دگی خبری نیست۔ جواب دا، لم تستوی القلوب، گوشی تمامی دل یک نہ اَنت۔ سبحان۔ تمامی دل یک نہ اَنت۔ دل دل ہستے۔ ہنچیں دل ہستے کہ خدائے خوفا چی پارا پارا بیرو۔ ہنچیں دل ہستے کہ آ سنگا چی سختریں۔ اے ہبرے اشکنگا چی رند دراصلا اے اشارہ ات کہ مثلاً تو ہزارانی مردم لکانی تو کشتا کہ تئی دل سر اثر نیستی۔ حجاج زہر گی اور حکم داتی کہ چشیں ہبر تو کنے، بکشے اشیا را۔ عادت اس ایشیا پوست ءِ دسترخوان پچ کننتے، آئی سرا یک دارے ایر کناں، آئی سرا ایشی سرا ایر کناں، جلاد کارچی زیری سرا جدا کنگ ءِ واسطہ ایشی انتظام۔ ہمے پوست ءِ دسترخوان ءِ سرا ایشی را لٹائینگ بی، ایشی را دراج کنگ بی۔ نی کہ دراج کنگ بی تو ایشی وتی دیم قبلہ طرفا کو اور دعا ونتے، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ من وتی دیما را ہما ذات ءِ طرفا تاب داتا، ہما ذات ءِ نیمگا کتا کہ آئی ءَ آسمان و زمین پیدا کتگاں، آ ذات کہ استے شرکا چی پاکیں اور من کدی آئی ءِ گوما شرک نہ کناں۔ حجاج ءَ حکم دا کہ ایشی دیم قبلہ کتا، ترینے ایشی دیم ءَ رودرتکا بکنے۔ آئی ءَ اے بھی برداشت نہ کو کہ ایشی دیم بلے قبلہ ایں۔ جانور مردم کشی بھی دیما قبلہ کنتی۔ آئی ءَ اے بھی سگت نہ کو۔ آئی ءَ دیم کہ اے نیمگ دیما کو کہ قبلہ چی ترینتی۔ دگہ آیتی ونتی، فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ۔ اللہ فرمائنی، شما ہر نیمگا دیما بکنے تا من اللہ ہمودا موجودا۔ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ۔ حجاج نی انچوشیں سوچگیں آسے توکا اور گوشی جلدی شر ذبح بکنے۔ ظالمیں جلاداں حضرت سعید ابن جبیر ءِ سر مبارک ءَ را بدنا چی جدا کو اور سر سستا، لاش تڑپگئیں، لیکن زبان ہفت برا سر سدگا رند بھی گوشت کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ عزیزان محترم، ای ہما کلمہ کہ وقتے کہ انسان رگ و ریشگ توکا جاگہ بکنتے تو انسان حالت تبدیل بی، انسان حالت بدلی بی۔ پمشکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ۔ ہر مردمے کہ آئی زندگانی ءِ آخری حبر آئی زبان ءَ چہ لا الہ الا اللہ بہ بی در بیتیں اور رندا پدا دگہ حبر موقع مرسی اور موت بہ آئی را، فرمائنی آ سیدھا داخل جنت بیتیں۔ پمیشکا گوشنتے کہ میت ءَ کوشش بکاں کہ آخری وقت ءَ کلمہ زبان ءَ چہ جاری بہ بی۔ اگر کلمہ ءَ ونت، لیکن درمیان ءَ پدا دگہ گپ رپی توکا مشغول بی، تو پدا آئی ءَ را دوبارہ کلمہ ءِ تلقین بکنے، تاکہ دگہ حبر مکنتی، روح در بیتیں گوں کلمہ ءِ گوما در بے۔ عزیزان محترم، یاد بکنے ما و شما اور شری سرا یہ مسئلہ ءَ را خوبی سرا یاد بکنے کہ ای کلمہ بزرگان دین سوج دینتے کہ کلمہ ورد ءَ را ضرور جاری بدارے۔ تو وقتی کلمہ ءَ را زندگانی توکا وانے، وتیگا ہر وقت وانے، ای کلمہ ءَ چہ گوما ترا محبت پیدا بیتیں، ای کلمہ ترا را آخری وقت بھی ہمراہ بیتیں۔ افضل الذکر لا الہ الا اللہ۔ تمام ذکرانی توکا افضل ترین ذکر کہ استیں لا الہ الا اللہ۔ ذکر بازاں، لیکن افضل ترین ذکر، اعلیٰ ترین ذکر کہ استیں لا الہ الا اللہ۔ امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ یک مرتبہ حضرت امام ابو حنیفہ ءَ را سوال جست کو کہ اے امام ابو حنیفہ، بگوش، آ کجام کلمہ ایں کہ آئی ابتدا ءَ کفر ایں اور آئی آخر ءَ ایمان ایں؟ آ کجام کلمہ ایں اول ءَ کفر ما، آخر ءَ ایمان ایں؟ وقتی اول و آخر دوئین ءَ ہور کنے تو توحید پروردگار کئیت۔ آ کجام کلمہ ایں؟ امام صاحب خاموش بی۔ معلوم تی کہ چی جست کنگیں، جوابی بی زانت، لیکن دیمے مردم محترمیں مردمے، مزن عمریں مردمے، استاد محترمے، لہذا آئی بے ادبی نہ کو، سر جال کو، خاموش بی کہ واجہ جست تو کتا، جواب ہم تو بدے۔ ای استیں مزنیں مردمانی، بزرگیں مردمانی شان ہمشی کہ مستریں مردم ءِ دیما لب کشائی نہ کننت۔ مستریں مردم ءِ گوما ہبر ءَ زبان ءَ چالاکی نہ کننت۔ زبان ءَ پروشاں وتیگ ءَ سر ءَ جال کناں۔ اگر زاننت ہم وتی علم ءِ بٹاک ءَ نہ جننت و وتارا آئی ءِ دیما وتارا مزنیں عالم ظاہر نہ کننت۔ کہ ہنچو کہ صحابہ کرام بیتگاں رضوان اوشتاتگی۔ آئی بگوشتیں کہ عرفات میدان نہ گوشتش۔ اے کجا ماہ ایں؟ بگوشتیں کہ ذوالحج ماہ ایں۔ ہر سوال واجہ جست کنگے، اے جواب دینت اللہ و رسولہ اعلم۔ خدا اور خدا رسول بہتر زانتے۔ پدا واجہ وت گو کہ آیا مرچی حج روچ نہیں، مرچی جمعہ روچ نہیں، مرچی روز عرفہ نہیں؟ آیاں گو ہو وت۔ پدا جست کتے کہ مرچی کجا ماہ ایں، ای شہر ھذا، کجا ماہ ایں؟ تو آیاں گو اللہ و رسولہ اعلم، خدا اور خدا رسول بہتر زانتی۔ نہ گوشتش خدا و خدا رسول بہتر زانتی۔ صاف نہ گوشتے۔ تو واجہ وت گو کہ آیا ای ذوالحج ماہ نے، شہر حرام نے؟ آیاں گو بلے۔ تو مقصد اشی کہ مزنیں مردم کہ ہستیں، مزنیں مردم کہ ہستیں، شریں مردم کہ ہستیں، دیمے مردم ادب کنتے، احترام کنتے اور آئی ءَ را باز احترام گوما چاری۔ تو امام جعفر صادق وقتی گو کہ مرچی کہ اے امام تو بگوش، آ کجا کلمہ کہ اول آئی کہ ہستیں، اول کہ ہستیں آ کلمہ آ بالکل کفر ایں، اور آخر کہ ہستیں آئی ایمان ایں، اور دوئیں کلمہ ہور کنے تو توحید بیتے۔ امام اعظم خاموش بی۔ امام جعفر ءَ را جواب ندا۔ آخر خود امام جعفر صادق ءَ جواب دا کہ آ کلمہ استیں لا الہ الا اللہ۔ آ کلمہ استیں لا الہ الا، پرچا کہ اولی سر کہ استیں کفریں، لا الہ، ہچ معبود نہیں، ختم کتنتی درست۔ آ خدا بھی تو معبود ہے نا، لا الہ ہچ نہیں، ہچ نہ من نہ منی، اول کفر ہے۔ پدا دومی الا اللہ، ای ایمان ہے، مگر اللہ۔ پر دوئینا وقتی اور کنے، لا الہ الا اللہ، ای توحید ہے پروردگار ہے۔ من دیگہ کسارا نہ مننا سوائے خدایا را۔ من دگہ کسارا نہ مننا سوائے خدایا را۔ تو عزیزان محترم، اے کلمہ ہمے کلمہ ایں، اے کلمہ ہمے کلمہ ایں کہ ایشی توکا خالص خداوند ذوالجلال توحید شان ظاہر ایں۔ ہمشی تبلیغ کنگ واسطہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم 13 سال تک مردمانی حبر وارتا۔ 13 سال تک مردمانی زاہ وارتا، 13 سال تک مردمانی تکلیف و مصیبت برداشت کتا، ہمیں یکیں کلمہ واسطہ کہ گوشتی، آیا گو کہ اے چونیں قصہ ای کہ درست ختم کتنتی یکیں اللہ۔ تو عزیزان محترم، خداوند ذوالجلال اگر لوٹی کہ من کسی ءَ را ہدایت نصیب بکناں، تو اللہ تبارک و تعالی آئی واسطہ تمامی چیزاں ظاہر کنت، آسان کنت۔ تمام، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، ہر مردمے کہ مئے نیمگا آیگ ءِ واسطہ کوشش کنتیں، تو فرمائنیتے کہ من آئی راہ پچ کناں، ولے کسے آیگ بلوٹی، کسے آیگ نہ لوٹیتے تو ما خامخا آئی را دستا گرا چکان کناں نیاراں۔ عزیز محترم، ہما واقعہ شمئے خدمتا واضح ایں کہ آئی توکا تفسیر کبیر توکا نوشتہ ایں کہ یک برے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خداوند ذوالجلال حضور عرض کو، اے پروردگار، قیامت روچا منی امت حسابا منی حوالہ کا کہ منی بگراں۔ قیامت روچا منی امتانی حسابا منی سپرد بکاں۔ خدایا جست کو کہ تئی مقصد چی؟ بچی غرض واسطہ تو لوٹے کہ تو وتی امتانی حساب وت بگرے؟ گوشی، اے پروردگار، من لوٹاں کہ وتی امتانی گناہانی پردہ پوشی بکناں۔ من لوٹاں کہ منی امت گناہ پردہ پوشی ببی، دگہ غیر دیما منی امت گناہانی پردہ چست مبی۔ من اے چیزا را لوٹاں۔ فرمائنتے، اے منی رسول، تو و اے لوٹے کہ ترا چی بغیر دگہ کسے معلوم مبی، بلے من ہمے لوٹاں کہ تو بھی معلوم مبے۔ من تو ہمے لوٹاں کہ تو بھی معلوم مبے، تئی دیما بھی راز پاش مبیتیں، تئی دیما بھی من نہ لوٹاں کہ رازا را ظاہر بکننتیں، پرچا کہ منا را تئی امت سک دوست انت۔ عزیزان محترم، حقیقت اشیں کہ اللہ تبارک و تعالی و مارا دوست داری، خدایا وتی تمامیں بندہ دوستاں، لیکن امت محمد باز دوست انت۔ لیکن شرط ہمیشیں کہ چاپ یک دستی توار نہ کن، مارا بھی خدا دوست بیگ لوٹی نا، ما بھی خدا بلوٹی نا، ما خدا نیما یک قدمے بریں گڑا خدا ہم 10 قدم ہمیں دیما کئے۔ ما یک برے بگشیں اللہ، ہاں، 10 برے گوشی لبیک یا عبدی۔ لیکن وقتی ما کدی یاد ہی نہ کریں، کدی سرا سجدہ نہ برے، کدی خدا نیما یک گامے بھی نہ جنے نہ روئے، گڑا آ و بے نیاز ایں۔ آ و بے نیاز ایں پروردگارے، گڑا آئی ءَ مئے پرواہ نیست، آئی ءَ مئے حاجت ہچ نیست۔ ما اگر خدا ءِ نیمگا کائیں، مئے وتی فائدہ، مئے وتی واسطہ کہ است، اللہ تبارک و تعالی مہربانی کنتے، انعام کنتے پروردگار ذوالجلال۔ تو لہذا عزیزان محترم، اے گواہی کہ استیں، یاد بکن، کسی اگر تن جست بکن شمارا کہ خدا بھی کلمہ وانی، بگو ہو۔ قرآن توکا اے کلمہ ونتگا، شہد اللہ انہ لا الہ الا ہو۔ اللہ فرمائنی، من گواہی دیاں کہ منا چہ بغیر دگہ معبود نیست۔ من گواہی دیاں کہ منا چی بغیر دیگہ معبود نی۔ والملائکہ، فرشتہ بھی گواہی دیاں کہ خدا بغیر دیگہ معبود نی۔ و اولو العلم، ہرچی کہ انصاف پسندیں عالماں، آ بھی گواہی دینتی کہ خدا بغیر دیگہ معبود نی۔ گڑا پرچی شما گواہی نہ دیتا کہ خدا بغیر دیگہ معبود نی؟ پرچی گواہی نہ دیتا؟ ہم یکیں چیزے واسطہ کہ ہستیں نبی اللہ دیم داتگا۔ لا الہ الا اللہ کہ ہستیں حضرت آدم آ چی بگر دا محمد رسول اللہ تک یکیں تعلیمے کہ لا الہ الا اللہ۔ البتہ اگر یہ کلمہ حضرت موسیٰ ذریعہ چی امت رسی تو آ گڑا گوشی لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ۔ اگر ہمیں کلمہ چہ حضرت عیسیٰ ذریعہ چی امت رسی تو آ گوشاں لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ۔ اگر ہمیں کلمہ حضرت داؤد ذریعہ چی امت رسی، گوشاں لا الہ الا اللہ داؤد خلیفۃ اللہ۔ اگر ہمیں کلمہ حضرت آدم ذریعہ چی امت را رسی، تو آ گوشاں لا الہ الا اللہ آدم صفی اللہ۔ اگر حضرت نوح علیہ السلام واسطہ چی کلمہ رسی، تو گوشاں لا الہ الا اللہ نوح نجی اللہ۔ تو اے ہمیں پیما اگر اے کلمہ بہ واسطہ محمد مارا رسی، اور رستہ مارا، تو ما گوشی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لیکن تمام قرآن پاک توکا کلمہ تو موجود ہے، لیکن کلمہ دومی حصہ کجام بھی یک نبی نیستی۔ نیستی کہ اللہ بوشی آدم صفی اللہ، نوح نجی اللہ، ابراہیم خلیل اللہ، داؤد خلیفۃ اللہ، یعنی اے ڈولا کہ کلمہ توکا کہ اے ڈولا نیست۔ لیکن مئے کلمہ توکا کہ محمد رسول اللہ ہے، قرآن توکا اللہ صاف گوشتا، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ محمد الرسول۔ بالکل ہما لفظانی گوما کہ ما کلمہ توکا وانے خدایا کلام پاک توکا بیان کتا۔ تو ما وتی قسمت سرا ناز بکنے کہ خدایا مارا رسول اللہ امت توکا پیدا کتا۔ اللہ مارا ہمائی امت، گویا کہ شرف نصیب کتا، مارا امت بیگ شرف نصیب کتا، تو یہ مئے واسطہ باعث سعادت ہے۔ عزیز محترم، باید ہے کہ ما ای گوہر قیمتی قدر بزانیں۔ گوہر قیمتی قدر بزانیں، بے عقل مبیں، نادان مبیں، ناسمجھ مبیں، اور چماں پچ بکنیں اور ای قیمتی چیز قدر بکنیں، کلمہ قدر بکنیں، قرآن قدر بکنیں، رسول قدر بکنیں، اسلام قدر بکنیں کہ خدایا مارا نصیب کو۔ اور بے قدری، ہرچ مردمے کہ بے قدری کنتے خدائے نعمت ہے، آ نعمت پچ گرگ۔ چہ یاد بکن۔ اللہ گوشی ہر یک نعمتی ما بندے ءَ را دیاں، اگر بندہ آئی قدر نہ کن، ما نعمتی پچ گرگ۔ فرمائنی تی، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ مولا فرمائنی تی، اگر شما شکر بکنے، ہمیں منی داتگی نعمتے، من شمارا انگا گیشتر نعمت دیاں۔ لئن شکرتم لازیدنکم، اگر شما منی داتگی نعمت شکر ادا بکنے، من شمارا انگا گیشتر دیاں۔ ولئن کفرتم، اور اگر شما منی نعمت ناقدری کو، منی نعمت شکر ادا نہ کو، گڑا ان عذابی لشدید، گڑا منی عذاب باز سخت ہے، ما آ نعمت آرا بھی براں اور شمے جند آرا بھی خوار کناں کلاں۔ عزیزان محترم، قرآن پاک توکا یک واقعے من یاد ات۔ یک نیک بختی سخی انسانی ات، آئی دل توکا نور ایمان موجود ات، سخی مردی ات۔ ایشیارا یک باغے استا، باغ ہمیشہ سمراروک ات، باغ ہمیشہ چہ دگرانی باغا چی بھی شرتر ات۔ میوہ باز اتاں، کشار باز اتاں، ثمرہ باز اتاں۔ اور ایشیا چیا کہ ای سخی مردمی ات، ہر وھدی کہ ایشی میوہانی چنگ ءِ ٹیم اتکا، ہر وھدی کہ ایشی کشار ءِ رونگ ءِ ٹیم اتکا، ایشی اعلان کتا، او فقیراں، او مسکیناں، او ضرورت منداں، باندا فلاں ڈگار ءَ منی بیایتا، من وتی ڈگار ءَ رون موش کناں، شمئے حق ءَ شمارا دیاں۔ سبحان۔ اعلان کتا بیتا۔ و مردم درست شتگاں اودا، آئی ءَ وقتی تمامی ڈگار، وقتی رون موش کتا تیار بیت، جوہان ایر بیتا، نی پیسرا ہمشانی حق چست کتا اشاں داتا، نی باقی وتی لوگا۔ اگر میوہ بیتگاں بھی ہمے پیما۔ نی فقیراں درستانی عادت بیتا، اشیانی ٹیم پورا بیتا، درو وت اتکگاں بیچارہ۔ لیکن اے سخی ایں پتارا چیزے چک استا، اشاں وش نیت۔ اے دل توکا ناراض اتاں کہ مئے پت گنوکی، بے عقلی، اشی عقل نیستی، محنت ما کنے، زمینا ما خدمت کنے، ہو اشانا ما بدے، بکشی دگرانا بدے۔ بلے نی چی کنے، پت داں کہ زندگی مستر پتے، پتا رند گڑا دیکھا جائے گا۔ ہاں، سخی ایں پتا چی بخیلیں چک۔ سبحان اللہ۔ سخی ایں پتا چی بخیلیں چک۔ حاتم طائی ءِ قصہ مشہور ایں۔ شیخ سعدی علیہ رحمہ بوستان توکا نبشتہ کتا۔ فرمائنیتے کہ حاتم طائی اگرچہ اسلام نصیب نہ بی کہ پیغمبر زمانہ چہ پیسر مرتا، لیکن آئی چک عدی ابن حاتم اشی پیغمبر زمانہ دیستا مسلمان بیتا۔ عدی ابن حاتم ءَ کلمہ ونتا مسلمان بیتا، لیکن اشی پت کہ استی پیغمبر زمانہ چہ پیسر مرتا بیتا، مزنیں سخی بیتا، مشہوری مردم بیتا۔ اشی سخاوت کہ وقتی شنگ بی ہر نیمگا، تو اے دگہ مردم حسد ات۔ اے چی سخی اے، خامخہ دنیا ءِ مردم آسمان ءَ برتا سخی، سخی۔ ما رواں اشی امتحان کناں۔ گوشے کہ اشی ءَ را یک اسپے گوشی ہستے، حاتم ءَ را یک انچیں اسپے ہستے، گوشے زانا رشک کرنے۔ تیز رفتار، خوبصورت اور حاتم ءِ خاص سواری وتی، ہر جاگہ رو ہمشی سوار۔ اشی ءَ چو چمے پیما دوست داری۔ اشاں گو کہ ما رواں بارے ہمے اسپا لوٹی، بدنتی گڑا برابر سخی۔ بدنتی گڑا برابر سخی۔ بل نہ دنتی، اشکا مردم ءَ ڈنگ ڈانگ مچائینتا۔ اے شتاں، اے شتاں یک انچیں بے وقتیں ٹیمے ءَ رستاں کہ ورگ مرگ نیست ات۔ حاتم نزانی کجا بنادیناں، مہمان اتکگ۔ اشانی خیر خدمتی کو، ورگ مرگی بندوبستی کو، داتنت، وارتنت۔ نی تن فرصت وقت نی سے جست کن، خیر شما اتکی؟ وتی حالا بدیتا۔ اشاں گو کہ او مارا اسپی ضرورت ایں، بلے تیز رفتاریں اسپی، ما اشکتا تئی گورا شریں اسپی استی۔ تیز رفتاریں، خوبصورتیں، ما ہمشی لوٹگا اتکی۔ گوشی افسوس، تو ہما وہدی چیا نہ گوشت؟ ہما وہدی چیا شما نیاتکے منا نہ گوشت؟ تو چیا زانا؟ گوشی شما ہنچیں ٹیم ءَ رستگ ات کہ منی رمگ چارگا شتگ، پسانی رمگ حاضر نہ ات۔ و شما شدیک ات۔ من چاراں منی گورا دگہ ہچ نیست، ہمے اسپ ہمدا، ما اسپا را ذبح۔ اسپا را ذبح کو، شمارا وارینت۔ آئی سر بانا چم شتاں کہ اے چشیں دلاوریں مردم، چشیں سخی مردم۔ تو عزیزان محترم، یقیناً سخاوت یک دگہ چیز۔ سخاوت بہ دل است، توانگری بہ دل است، نہ بہ مال۔ تو ہما سخی مردم آخر کار آئی زندگانی روچ پورا بیتاں، وفات بیت۔ خدایا آئی مقام جنت کتے۔ نی اے براتاں ہما ٹیم رسے کہ نی باندا ہما روچ، باندا ڈگارے رون روچیں، باندا میوین چنگے روچیں۔ نی ایشاں گو کہ ما و حال مدیں پکیراں، بلے پکیراں تاریخ وت معلوم۔ اے و کایاں وتا رسینا صحبا۔ گوشی با ما شما تہاری ءَ درکائیں شپا۔ یک مسکینے خبردار مئے حال مرسی۔ آہستہ آہستہ درکائیں، دا صحبا مردم کائیں تے مئے تمامیں ما وتی روپے لوگا کارے رسی۔ نیت خراب بی ایشانی، بخیلی مردم ہمشی کہ بلے گیشتر مارا رسی۔ اللہ تعالی قرآن پاک توکا فرمان کنگے کہ اے رواں، نی روگا یکی اشان توکا یک براتی آ گو، چو مکے، شر نہ۔ خدا ناراض بی، بس تو نزانے بے عقل۔ آ بے عقل۔ آ کہ اشی چو مکے، اشی بس تو نزانے بے عقل۔ ارے انشاءاللہ بگوشے، پرچا کہ شما روگا خدا بزاں آفتی مکپی شما سرا۔ چہ انشاءاللہ بی نو۔ نی روگا اش۔ مد ٹیما چی پیسر شپا تہاری روگا۔ میزاں میزاں ہبر کنگا، اشی سکا ہبر مکنے، بلکہ یکی چم پچ بیتا کہ ارے روگا دمبے بکپ۔ روا ہما باغا کہ رساں نزیکا د چارا ہچ نی۔ اے باغ کجے؟ اشاں گو کہ ما بلکہ تہاری ء شپیگا راہ رد کتا، بلکہ مئے سر دگہ نیمگے کپتا، دگرے ء گو نہ راہ رد نہ کتا، باغ ہمشی، بلے اے گوشے زانا آسا سوتکا۔ اے بیچارے گنڈ منڈا کپتگا در ستکگا۔ شمارا خدایا شما نیت وجہ باغ ستکا۔ نی جنا پنچا وتی سرا۔ روچ کہ بیتے چاراں ہو مئے باغ درست ستکا۔ غیبی آسی ء سوتکا ختم کتا اش۔ فقیر رندا کاینت اے دگندا اشاں کہ وت نی محتاج مسکین بیت ہچ ہچ۔ عزیزان محترم، کس نزاں انسان پہ کجا کئی صدقے ء چی چنڈے نان وا۔ کس ء را معلوم نہیں کہ خدا کئی صدقے ء چی ترا چنڈے نان دے گے۔ کئی برکت ء چہ ترا چنڈے نان رسگیں۔ او بیچارگیں نادانی انسان، نہ تئی قوت بازو ء ایشی ء را دخلیں، نہ تئی دگہ کمال ء ایش توکا دخل استیں۔ تئی ڈولیں صاحب کمال ہزارانی دنیا ء توکا شد مرگا انت۔ تو کدی بھی بخل اختیار مکاں، اے دسترخوان ء توکا وتی درستان ء شریدار بکاں۔ پمیشکا فرمائنی، بخیل ار بود زاہد بحر و بر، بخیل ار بود زاہد بحر و بر، بہشتی نباشد بہ حکم خبر۔ یہ ہما وہدی صفتی توکا پیدا بیاں وقتی کہ خدائے گوما ترا محبت پیدا بی، اللہ گوما ترا محبت پیدا بی۔ حضور فرمائنی تو چیزے کہ دراج کنے یک مسکینی دیما، خیال بکاں پیسرا مسکین دستا نرسی، پیسرا خدا دستا رسی۔ الصدقۃ تقع اولا فی کف الرحمن ثم فی کف الفقیر۔ حضور فرمائنی کہ صدقہ ای خیرات کہ تو دراج کنگا ہے یک مسکینی نیمگا، پیسرا خدائے دستا کہتے، رندا کہ استے فقیر دستا کہتے، لہذا خیال بکن کہ تو چونی چیزی دے گا لائق خدا بی بی۔ ہرچی داری خرچ کن در راہ او، لن تنالوا البر حتی تنفقوا۔ یک شخصی آرے جنین چکے ہستا، آئی ء یک قیمتی موتی وتی چکارا دا کہ اے موتی آرا وتی میدانی توکا انچو گندے سگیگ وقتا کتگ انت مورگ، تو ایشی ہمائی توکا وتیگا بکن۔ اے جنک مزن ات، بالغ ات، لیکن اللہ تبارک و تعالی ایشی دل توکا سخاوت جذبہ باز کتگ۔ چنانچہ عزیزان محترم، ایشیا یک روچے یک فقیرے ء صدا کشت۔ لوگ ء نان ء ٹیم نیستا، ورگ ء ٹیم نیستا، ہچ نیستا۔ ایشی ہمے مہرگ ء را، موتی ء را کشت ایشی ء را۔ موتی ء را کشت ایشی ء را۔ اور وتی چادرے وتا مان پوشت کہ پتی مگندی کہ مہرگ کجیں جست مکن منارا۔ لیکن آخرکار دزگوار مزگوارانی ذریعہ چہ معلوم بی، یکیا چگلی جا گوشی، جنک ء سرا بگر وتیگا۔ چیا؟ گوشی، تئی جنک مرچاں گوں مزنیں فقیرانی گوما دوستی کنگیں، ہمے قیمتی موتی بھی داتگے، دیما باریں چے بکن؟ گوشی، نہ، چو کدی بیت نہ کن۔ گوشی، بیت چون نہ کن؟ چنانچہ جنک مات ء گوما ہبر کنت، آ گوشی، منا خبر نہ، من گپ جنانی، شپی من گوشانی، پت گوشی، مورک کجی، باند چاری تے۔ شے کہ حال دا، جنک بیچارگ پریشان بی، شپ ء درو کہ وپسیں مصلی ء پچ کن۔ گوشی، اے پروردگار ذوالجلال، اگر ما تئی نام سرا ای قربان کتا، گڑا منی عزت ء ایر بکن، منی پردہ پوشی بکن پروردگار ذوالجلال۔ چنانچہ ہمدا دعا لوٹی وپسی۔ صحب ء پاد کے وقتی مٹا چاری دا ہفت موتی لگتا۔ ہفت موتی لگتا۔ نی کہت دلیری سرا پت ء دیما کئیت، پت وقتی کہ ایشی ء گوشی، تئی مورک کجا من ترا داتا؟ گوشی، ابا ایشی۔ اے و ہپت ء گوشی، گڑا شش خدا ء داتا۔ عزیزان محترم، خدا کہ ہستے وتی بندہ ء چی سک رضا بی کسی کہ خدا ء نام ء چیزے دنت۔ بدے اور یاد مکن۔ بدے اور یاد مکن۔ لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ چیزے دے، پدا لیمبو ء کپ مکن، آئی چماں مپرینچ کہ من ترا پلان چیز دا، پلان چیز دا، پلان چیز دا، آ برباد بیش۔ بدے اور بیال بکن۔ پرچہ تو آئی ء را داتا، آئی ء دفتر توکا نبشتے۔ آ وتا کسی وامدار نہ کن۔ واقرضوا اللہ قرضا حسنا۔ اللہ فرمائنی، منارا وتی وامدار بکن۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، کئے کہ خدا ہر وام بدا، دست دراجیں خدا ہے۔ سبحان۔